السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو سرائیکی رونق۔ آؤ تہاکوں اڄ ٻیٹ دا ماحول انجوائے کرواؤں تے انشاءاللہ تہاکوں ماحول ٻہوں ہی پسند آسی۔ چس چاؤ، آؤ تہاکوں ݙکھالوں ماحول۔ دوستو، اے ݙیکھو ٻیٹ دی کݨک سٹے چاتی پئے۔ اے تہاکوں ݙسدا پیا ہوسی دریا، اے سامݨے دریا ݙسدا پئے۔ تے انشاءاللہ تہاکوں اے ویڈیو چس چویسی، ٻہوں ہی انجوائے تھیسی دوستیں دی۔ اے ویڈیو میں کجھ پردیسی بھراویں دی، دوستیں دی فرمائش تے بݨیندا پیاں۔ انشاءاللہ سارے دوست پسند کریسو۔ ساݙا چینل دا ناں ہے سرائیکی رونق۔ تے آؤ تہاکوں دریا ݙکھالوں۔ دوستو، اے تہاکوں ݙسدا پیا ہوسی دریا۔ اے ݙیکھو، پچھوں گھر ہن۔ دیہاتی ہن، ٹھیک ہے نا؟ دیہات دے گھر ایویں ہن۔ تے مزید تہاکوں ݙکھیندوں۔ اے پاݨی شاید ٻہوں جھکا ہے پاݨی وی۔ ݙسدے پئے ہوسن تہاکوں۔ بالکل ٻہوں ہی خوبصورت ہن تے دیہاتی ہن۔ تے مال ݙیکھو۔ چردا پئے، گھاہ شاہ کھاندے پئے۔ ٻیلے شیلے، ٻکریاں۔ اے بدکاں ودن۔ بیوٹیفل گھر دی ڳالھ کرنی۔ اے بدکاں کھڑیاں۔ سیکدیاں کھڑیاں۔ تے کتے ستے پئے۔ دوستو، اے ݙیکھو پراݨا رواج ہے۔ ماشاءاللہ، اے ادھا اجاگر کیتس۔ اڄاں تک اے ماحول ہے پیا۔ بیل گاڑی کوں آہدن، گھاہ شاہ ایندے اتے لݙیندن۔ تے اے ہے ݙاند، ݙاند آہدن نا۔ اے ادھا گھاہ کپیس اتھوں تے ہݨ لݙی ویندے پئے۔ خوبصورت ہے سینری، بہت خوبصورت ہے ماشاءاللہ۔ ڈرائیوری ہے ماموں، ڈرائیوری میری۔ اے ݙیکھ، نکل ڈھاوے دا۔ دوستو، اے ݙیکھو، اے ہے پیٹر تے اے چلدے ٹریکٹر دے نال، ٹھیک ہے نا؟ اے ایں جا تے ٹریکٹر کھڑ ویندے۔ اتھوں پٹا ہوندے۔ اے ناڑی دے وچوں پاݨی چھکائی کریندے۔ اے پیٹر ٻہوں فائدہ پہنچے کسانیں کوں۔ اے وے کھاݙا۔ پیٹر دا۔ اے کلیم اللہ خان ملکانی ہے تے رشتہ دار ہے اپݨا۔ اے ݙیکھو کلھا گھاہ کپیندا کھڑے۔ جان دی ہمت ہے، ہمت۔ اے انہاں دے بھائی ہن، وݙے بھائی محمد سلیم ملکانی۔ تے تہاکوں دیسی ماحول ݙکھالے۔ انشاءاللہ تہاکوں پسند آندا پیا ہوسی ماحول۔ کجھ دوستیں دی فرمائش تے ویڈیو بݨائے۔ تہاکوں سرمی وی ݙکھا ݙیوں۔ تے اینویں سرم دے ٻوٹے۔ جیندا تیل بݨدے۔ ٹھیک ہے دوستو، تے فی الحال ساکوں اجازتاں ݙیسو۔ ملدوں نویں ویڈیو نال۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تے ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹس کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ساݙے چینل دا ناں ہے سرائیکی رونق تے تساں ݙیکھدے وے رونق دیہات دے ماحول دی۔ انشاءاللہ تہاکوں مزہ آیا ہوسی، ساکوں امید ہے۔